اول الله عليم اعليٰ عالم جو ڌڻي، قادر، پنهنجيء قدرت سين قائم آهه قديم، بالي، واحد، وحده، رازق، رب، رحيم. سو ساراهه سچو ڌڻي چئي حمد حڪيم. ڪري پاڻ ڪريم جوڙئون جوڙ جهان جي. پاڻيء مٿي جهوپڙا مورک اڃ مرن. لطيف سائين فرمائي ٿو ته پاڻيء مٿي جهوپڙا مورک اڃ مرن، ساهه اوڏو سپرين ڏوچو تان نه لهن. دم نه سڃاڻن دانهون ڪن مٺن جي، ساهه اوڏو سپرين. ونحن اقرب اليه من حبل الوريد ڪلام پاڪ جي آيت جو ڏاڍو خوبصورت ترجمو لطيف سائين ڪيو. لطيف سائين فرمايو، اڇا ڪوٽ پٽن ۾ ٿو عمر اڏائي. اڇا ڪوٽ پٽن ۾ ٿو عمر اڏائي، ڏمريو ڏي ڌڻي ٿو ڇاجا ڇڏائي. ڀورو ائين نه ڀانئين ته لوڪ لاڏائو ساٿڙو ڪري ٿو. اٿي توهه طلب. اٿي تو طلب وير ورندي ويسرا، سائر ڪنهن سبب ڪانه نه وڌئي ڪن ۾. کر جا کڏ کنئي پوڻ ڪاڻ پرينء جي. کر جا کڏ کنئي پوڻ ڪاڻ پرينء جي، تنهن ۾ پاڻ پئي غيبتي گار ٿيو. کر جا کڏ کنئي پوڻ ڪاڻ پرينء جي.